سڀ شيء ختم ٿي وئي آ يار، سڀ شيء ختم ٿي وئي. ڇا ختم ٿيو آ؟ ڇا جو پٽڪو لاٿو ٿي؟ ڇا آهي اهو؟ ڪنڊا رکيون ويٺو آن مٿئون هانء تي، ڇو؟ بس امان بس، توهان وڃي خوشيون ملهايو. توهان جيڪي به مائٽ آهيو وڃي خوشيون ملهايو، وڃي خيراتون ڪيو، مٺايون ورهايو. توکي خبر آ هاڻي مان معنيٰ هارائي چڪو آهيان پنهنجي زندگي کان پنهنجي ان جيڪو سو جيڪو منهنجو ارادو هيو، جيڪي منهنجا جنون هيا، منهنجي اندر جذبا هيا، سڀ ختم ٿي ويا هئا. ڪهڙا جذبا ختم ٿي ويئي، ڪهڙا جنون آيا پٽ گذري ويا، ڇا ٿيو؟ توکي خبر آ امان ته مان چڙا اتحاد ٺاهيو هو. وڏا آواز هر جڳهه تي دانهيون، هر جڳهه تي رڙيون ڪندو پيو وتان ته منهنجي ڇڙن کي پرڙايو، منهنجي ڇڙن جي مالڪي ڪيو. وڏي منزلن کان وڏن سالن کان پوء مون پنهنجي ڇڙا اتحاد کي مضبوط ڪيو هو، پر آخرڪار مان پنهنجي دل تي ڪونڊو رکي ڇڙا اتحاد کي ختم ٿو ڪيان ڪجهه ٽائيم لاء. چڱو ٿيو، چڱو ٿيو اهو ڀوت لٿوئي مٿئون، انهي جن جان ڇڄئي. شڪر الحمدالله مان ڪي مٺايون ورهايان ڪي خوشيون ڪيان، مغز ئي کائي وئين. ڇڙا ڇڙا پرڻايو هو، وارو ڇڙا وارو ڇڙا. اڙي شرم حياء اٿئي نه ڪمايو نه ڪرتيو، رڳو شاديون شاديون ٿينديون آهن ڪم ڪار سان، باقي ائين ته شاديون واندا ته نه ڪندا آهن. ڇڙا اتحاد ڇڙا اتحاد. دانگي مليان تنهنجي ڇڙا اتحاد تي جان چٽي. اتحاد جي نالي نه چئو مون کي دانگي ملڻي اٿئي مل امان اتحاد جي نالي مان برداشت نه ڪندس ٺيڪ آ مان ڪجهه ٽائيم لاء ڇڙا اتحاد کي ملتوي ٿو ڪيان اهو ناهي ته مان عمر ڀر لاء ختم ٿو ڪيان اهو انهي جي لاء جو هن مهل مهانگائي اهڙي ٿي وئي آهي اهڙي ٿي وئي آهي وڃ پيٽرول تي ته باهه ٻريو پيو آ موڙ چڪايم ۽ موڙ جيڪو شادي وارو موڙ 3000 روپيا گانو 2600 روپيا ٻڌا تون مينديون وٺان ٿو جيڪو مينديون هڻندا آهن اسان منهنجا چڙا اها ميندي ميندي جيڪا 300 ۾ پاڪيٽ ملندي اها 800 روپيا. جڏهن ڪو سڱ ڏيندو ته شاديون ڪندؤ نه ۽ گانا ٻڌندؤ ۽ موڙ مليندؤ پنهنجي منهن تي جڏهن ڪو ڏيندو ئي نه ته ڪاڏانهن ٿيندو اهو؟ مان وڃان ٿي ڪا مٺائي وٺي اچان. ڪلو مٺائيء جو وٺي لڏن جو پاڙي ۾ لڏون لڏون ڪري ورهايان ٿي. ننڍڙن ٻارن کي کٽ مٺڙا به ورهايان ٿي. شڪر ٿي ويو جو ڇڙا اتحاد جو تئو ملجي ويو. ها! گهڻو خوش نه ٿي اما، گهڻو خوش نه ٿي. هي مهنگائي جي ڪري مان پنهنجي دل تي ڪونڊو رکي پنهنجي ڇڙن ڀائرن کي تڪليف ڏيئي مان ڪجهه ٽائيم لاء ملتوي ڪيو آ. مون کي خبر آ ڪافي منهنجي ڇڙن جي دل ٽٽي پئي هوندي ته يار اهو آخر ڇڙا اتحاد ملتوي ڇو ڪيائين. پر منهنجا ڀائرو جيتري مهانگائي ڏسي ڪري مان نه ٿو چاهيان ته منهنجا ڇڙا ڀائر ڪٿي وڃي پاڻ کي پاڻ ڦاهي ڏين. انهي مهانگائي ۾ ڦاسن، زال ڀٽاري وٺي اچن، ميڪبن جي خرچ ۾ پون. روز جا روز مرغي ۽ ڇيلا گوشت لاء وطن هڪ هڪ جڳهه تي پنندو. انهي جي لاء مان پنهنجي دل تي هن دل تي ڪونڊو رکي ڪري ڪجهه ٽائيم لاء ڇڙا اتحاد کي ملتوي ٿو ڪيان.